طويلة يا رب محمد وآل محمد رب صل على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد أعوذ بالله من الشيطان اللين الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين صلوات السلام على الحسين وعلى علي ابن الحسين وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين صلوات بلند آوازنا وطن والا بجھیا گو ویلے جڈا سڑ گئے خیمے بسم اللہ کرا شام ہو گئی سادات عزام دے سارے کئی تبھیڑی والے برا بیٹھو وچ بلدی با دے آن دی ماں بہو سڈ باس نو جی بابا میں بسم اللہ کرا شام ہو گئی اللہ شام دی زواری کراوی بسم اللہ کرا ناظم ممبر ہے میرا بھرا ہے پیادہ شہد عارف لفظ تبدیل کر پیا دین جو بجھی اگ ویلے جڈا سڑ گئے برکے سادات عزام دے سارے وچ بلدی با دے وان دی ماں ساڈا باس نو بھرا 18 ہیں وطن والوں بھرا جی بابا جی سب اچھا میں بسم اللہ کرم مولا دے زوار دوبارہ پڑھ دینا بجھی آگوں ویلے جڈا سڑ گئے خیمے ذرا شام غریب دا منظر ذہن چلایا سادات عزام دے سارے وچ بلدی با دے آن دی ماں بہو ساڈا باس نو سارے شامل ہو شام غریباں دا منظر پیا پیش کرے نہ بھرا تا 18 ہیں لیکن میری سین غازی نو کیوں سڈ مارے بی بی آدی تے کو پترا واگ پلے دی رہی ہے اولا بین دے ویر ادھارے میں خود ہی مظلوم دی نہیں لبدی